بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرینداں اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان تے وݙے رحم والا ہے۔ الف لام را۔ تلک آیات الکتاب المبین۔ انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ الف لام را۔ اے آیاتاں ہن ہک ایجھی کتاب دیاں جو کھل تے ڳالھ ݙسیندی ہے۔ بے شک اساں ایکوں قرآن دے طور تے عربی وچ نازل کیتا ہے، تاں جو تہاݙی عقل سمجھ وچ آ ونڄے۔ نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وان کنت من قبلہ لمن الغافلین۔ اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین۔ اے رسول، اساں تیکوں چنڳیاں کنوں چنڳیاں حقیقتاں تے واقعات والا قصہ بیان کریندے پئے ہیں، جیڑھا جو اساں ایں قرآن دی شکل وچ تیݙو وحی کر تے بھیڄیندے پئے ہیں، ایں کنوں پہلے توں اصلوں بے خبر ہاویں۔ اتے جݙاں یوسف اپݨے پیو کوں آکھیا، ابا سئیاں، سچ پیا آہداں جو میں خواب وچ 11 تاریاں کوں اتے سجھ تے چندر کوں ݙٹھا ہے، اتے انھاں کوں میݙے اڳوں سجدہ کریندا وی ݙٹھا ہے۔ قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا۔ ان الشیطان للانسان عدو مبین۔ وکذلک یجتبیک ربک ویعلمک من تأویل الاحادیث ویتم نعمتہ علیک وعلی آل یعقوب وعلی آل یعقوب کما اتمہا علی ابویک من قبل ابراہیم واسحاق ان ربک علیم حکیم۔ اوں آکھیا، میݙا ٻچڑا، آپݨا ایہ خواب آپݨے بھراواں کوں نہ ݙسیں، نہ تاں او ویری بݨ تے تیݙے نال کوئی فریب کھیݙسن۔ بے شک شیطان انسان دا کھلا ݙلا دشمن ہے۔ اتے ایویں تیݙا رب تیکوں اپݨے کم کیتے چݨ گھنسے، اتے تیکوں ڳالھیں دی تہہ توݨیں پڄݨ دا علم وی سکھیسی۔ اتے تیݙے اتے یعقوب دی اولاد اتے اپݨیاں نعمتاں اوں طرح پوریاں کریسی، جیں طرح اوں ایں کنوں پہلے تیݙے ݙاݙا پرݙاݙا ابراہیم تے اسحاق اتے پوریاں کیتیاں ہن۔ بے شک تیݙا رب سب کجھ ڄاݨݨ والا تے وݙی حکمت والا ہے۔ لقد کان فی یوسف واخوتہ آیات للسائلین۔ اذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين۔ دراصل یوسف تے اوندے بھراواں دے قصے وچ پچھݨ والیاں کیتے ٻہوں ساریاں نشانیاں ہن۔ ہک واری مترائے بھراواں صلاح کیتی جو یوسف تے اوندا بھرا بن یامین ابے کوں اساں کنوں زیادہ پیارے لڳدن، حالانکہ اساں اوندا ہک تکڑا جتھا ہیسے۔ سچی ڳالھ ہے جو اساݙا پیو اصلوں غلط کم کیتا ہوئے۔ اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. ٻس یوسف کوں یا تاں قتل کر چھوڑو یا اوکوں کہیں ٻئے علاقے وچ سٹ آؤ، ایں طرح تہاݙے پیو دی توجہ نویکلی تہاݙے نال تھی ویسی۔ ایندے بعد تساں چنڳے لوک بݨ ونڄاہے۔ انھاں وچوں ہک آکھݨ والے آکھیا، یوسف کوں قتل نہ کرو، بلکہ ایکوں کہیں جھکے کھوہ وچ سٹ گھتو، تاں جو کوئی راہ لنگھدا بندہ ایکوں کڈھ تے گھن ونڄے۔ ایویں کرو، جیکر تساں کجھ کرݨ والے بݨو۔ قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون. أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون. انھاں پیو کوں ونڄ آکھیا، ابا سئیاں، تیکوں کیا تھی ڳئے جو توں یوسف دے معاملے وچ اساݙے اتے ذری وی اعتبار نھیں کریندا، حالانکہ اساں تاں اوندے خیر خواہ ہیں۔ کل اساݙے نال اوکوں بھیڄ ݙے، تاں جو کجھ پھل وغیرہ کھا پی آوے اتے کھیݙ کݙ آوے۔ بے شک اساں ایندی حفاظت کرݨ والے ہیں۔ قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. اوں آکھیا، میݙا دل اوکھا مونجھا تھی ویسے، جیکر تساں ایکوں نال گھن ڳیوہے، تاں ٻیا ایہ جو میں ݙرداں جو ایکوں کوئی نہر نہ کھاوے، تساں تاں ایندی حفاظت کنوں غافل تھی ونڄݨے۔ انھاں آکھیا، بھلا نہر ایکوں کھا ویسے، اساں ایندے نال ہک تکڑا جتھا ہیسے، ایویں تھیا تاں اساں ٻہوں نکمے، گھاٹا چاوݨ والے ہوسوں۔